حسین بݨائے۔ میں آہداں مربعیاں والے بندے ساݙیاں گݙیاں دیاں باریاں کھولدے نا تے گوݙیاں تے ہتھ رکھدے نا۔ جی، کیوں؟ امام حسین علیہ الصلوٰۃ والسلام نواب کربلا دا ذاکر۔ ایہ نسبت حسین نا، توں حسین علیہ الصلوٰۃ والسلام دا نوکر ہے۔ تے پھر مالک ایݙا عجیب بادشاہ تے شہنشاہ ہووے، تے مالک دے احترام دی خاطر کم از کم مالک دا حیا ہی کر لے، انج دا ہو جا جو تینوں ویکھ کے بندے آکھن حسین دا انج ذاکر ہو۔ حسین دا انج ذاکر ہو۔ صلوات محمد دی شان۔ اوقاتاں انہاں دی وجہ توں۔ بے شک۔ وجہ نوں بندے نوں قائم رکھݨا چاہیدا۔ جس وجہ توں عزت ہے نا، او وجہ قائم رکھݨا۔ اگر میرا ایمان و عقیدہ ہے، بھئی انہاں دی جتی دا صدقہ مینوں رزق ملدا کھڑا ہے، انہاں دی مہر لڳدی ہے تاں میرا رزق ہے۔ پھر مومن جو 1000 گھٹ چلے وے، تے نیاز سݨی، اتھے ممبر تے 1000 آوے تے چن کے جیب وچ پیندے۔ جیڑھی 80,000 لکھ ݙتی ہے، اوندے چوں 1000 گھٹ ہے تے سٹ کیوں چھڈی؟ ہائے۔ ڳلاں اے تہاݙے واسطے نہیں، لیکن دکھ ہے۔ ہاں جی، او جیڑھا تہاݙے سامݨے رکھݨا ہے، اے بچدیاں تے نہیں، اگر تہاݙا بچا نا، ہاں جی، اگر جیڑھا بندہ اے دا کردار رکھدا ہے، اس بندے کوں تھوڑا جیہا دور رہݨا چاہیے۔ بے شک۔ میں اپݨے امام دی رضا واسطے میں اپݨا کردار پیش کرݨا چاہیے۔ امام دی رضا واسطے اپݨا کردار پیش کرݨا چاہیے۔ سوٹے نال کائی شے بݨواوݨ دی نہیں۔ بھائی تے ہک بندے دے بندہ کن نہ پا لوے تے اس کوں آکھے، "ایں توں نہیں کرݨا"، کسے معصوم کیتا ہے؟ اچھا، جیڑھے نے سر ہلائے، جنہاں زبان نہیں ہلائی، میں تہاݙے سوال کردا ہاں، اللہ کائنات دا خالق ہے؟ بلکہ سر کائنات دیاں طاقتاں دا مالک بھی ہے، خالق بھی ہے۔ اگر او جبرائیل اور باقی ملائکہ نوری بدن عطا کر سڳدے، انہاں دے وچ اللہ نوری مخلوق وچ، فرشتیاں وچ او مٹیریل ہی نہیں رکھیا جیڑھا انج غلط سوچ سوچدو۔ اگر اللہ فرشتے معصوم خلق کر سڳدا ہے تے تیرے بدن وچ مٹیریل کیوں رکھیا؟ اور تیری ماں بھی ہے، تیرا بھرا بھی ہے، تیرا پیو بھی ہے، تیری بہن بھی ہے، تیرے رشتہ دار بھی ہے، تیرے کھاوݨ پیوݨ دی احتیاط بھی ہے۔ ہاں جی، یہ سارا کجھ کر کے تے مالک آہدا ہے، میں 18,000 مخلوق خلق کیتی ہے تے 18,000 مخلوق وچوں میں تیں انسان نوں افضل بݨا کے جہان تے بھیجے۔ مالک آہدا ہے، جس ویلے تیں پک ہو جائے نا جو میں تیں کس غرض واسطے پیش کیتا ہے، تے جس ویلے توں غرض پوری کردا ہے، اس ویلے نوریاں چ